Bonjour mes élèves. أنا معاكم مدام إيمان بروفيسور دو فرونسي، والنهاردة هنكمل سلسلة تعلم اللغة الفرنسية للمبتدئين. درسنا النهاردة les adjectifs démonstratifs. les adjectifs démonstratifs يعني إيه les adjectifs démonstratifs؟ يعني صفات الإشارة. صفات الإشارة. صفات الإشارة هنتكلم عليها النهاردة وعن استعمالاتها في اللغة الفرنسية. أول حاجة نقول تعريف بسيط عن les adjectifs démonstratifs. إيه هي صفات الإشارة؟ صفات الإشارة هم عددهم 4: ce, cette, c'est, ce, cette, c'est. أولا التعريف بتاع صفات الإشارة هي s'emploie avant le nom pour désigner ou montrer quelque chose ou quelqu'un. يعني بتسبق الاسم علشان توصف أو تعرض شيء أو تعرض quelque chose. طيب وكمان احنا لازم نبقى عارفين ان صفات الإشارة بتسبق الاسم وبتوافقه في التأنيث والتذكير والجمع. يعني لو جات لي الاسم إذا كان الاسم مفرد الادجكتيف ديمونستراتيف بتاعه أو صفة الإشارة بتاعته بتكون مفرد، وإذا كان الاسم جمع بتيجي صفة الإشارة بعديه برضو صفة الإشارة بتاعته بتكون جمع زيه. وإذا كان الاسم مؤنث صفة الإشارة برضو بتكون مؤنثة. وعددهم 4 هم سو وست وسي نتكلم عنهم. سو بتيجي قبل الاسم السنجولير والماسكولين. ماسكولين سنجولير المفرد المذكر. ست بتيجي مع الاسم فيمينين سنجولير المفرد المؤنث. ست اللي هي سي او تي بتيجي قبل الاسم ماسكولين سنجولير مي كومونس بار فويال اللي بيجي قبليه حرف فويال من حروف الفويال الستة اللي احنا خدناهم قبل كده زائد الأش موي. يعني لو جالي أي حرف من حروف الفويال الأ أو الأو إي أو إيجريك أو أو أش موي في كلمة ماسكولين سنجولير هستخدم سي. نيجي على البلوريال. البلوريال بنستخدم سي في حالة الكلمة البلوريال بتيجي قبل الكلمة البلوريال. نشوف بعض الإكزامبل مع سو بتيجي devant un nom masculin singulier. سو بتيجي devant un nom masculin singulier قبل اسم المفرد المذكر. ce livre, ce garçon, ce crayon. ce livre, ce garçon, ce crayon. هذا الكتاب هذا الولد هذا القلم. C'est devant un nom masculin singulier mais commence par voyelle. C'est devant un nom masculin singulier commence par voyelle. Cet homme, cet hôtel, cet appartement. Cet homme, cet hôtel, cet appartement. Cette قلنا هي بتيجي devant un nom féminin singulier. Cette بتيجي devant un nom féminin singulier مفرد مؤنث. Cette femme, cette école, cette gomme. Cette femme, cette école, cette gomme. C'est بتيجي devant un nom pluriel masculin ou féminin. C'est
devant un nom masculin, un nom pluriel masculin ou féminin devant قدام اسم pluriel جمع مؤنث أو مذكر. وطبعا رمز البلوريال عندنا هو الاس في آخر الكلمة على fin de mot. Ces enfants, ces stylos, ces hommes, ces filles. Ces enfants نخلي بالنا ان احنا عملنا ليزون ليه؟ لان في اس وبيجي بعد الكلمة اللي بعديها اولها فويل فبنعمل ليزون ما بينهم. Ces enfants, ces stylos, ces hommes, ces hommes عملنا فيها ليزون برضو. Ces filles. نشوف بعض الإكزامبل. Complète avec ce, c'est, cette, c'est. Cette chaise. Cette جت قبل كلمة féminin singulier. Cette chaise. Cette carte féminin singulier. Ces balles. Ces balles هي كلمة pluriel ولكن féminin برضو. Ce billet masculin. Ce بتيجي قبل الكلمة الماسكولين. Ce billet. Ces histoires قبل كلمة féminin pluriel. Ces histoires. Cette écharpe féminin. Ces écoles pluriel féminin pluriel. Cet hôtel masculin mais commence par voyelle. Cette horloge, un nom féminin. Cet homme, masculin, mais commence par voyelle, commence par H muet. Cet homme. وبكده نكون خلصنا les adjectifs démonstratifs. أتمنى تكونوا استفدتوا معانا. إن شاء الله نتقابل في لسون جديدة. وانا كنت معاكم مدام ايمان. ما ننساش نعمل سبسكرايب للقناة ونعمل تفعيل للجرس علشان يجيلنا كل الدروس الجديدة. ميرسي et au revoir.